من آخر قصص ونوادر الفالي، وهو قصة الحوت وما أدراك ما الحوت. معلومات جديدة راح نستفيد منها اليوم. تفضل أستاذ فوفو، خلينا نستفيد. يلا يا فوفو، يلا. من الحيتان، هذه الحيتان تدخل في أعماق البحر إلى عمق آلاف الأمتار، وتاكل كل يوم أكثر من 100 كيلو لحم. حلو حلو. من لحم أنواع الأسماك. حلو تمام. إذا شايفين فم الحوت قدرة الله، أسنان عنده مثل المنشار. نعم. وسط هاي الأسنان يدخل لحم، مثل ما أنت الإنسان إذا وسط أسنانك لحم تتأذى. والنبي صلى الله عليه وآله وسلم يقول لحظة شوي، لحظة. خلونا نسمع هذا الحديث. وينكم يا طلبة العلم؟ سجلونا الحديث هذا حتى يعني نكسب ثواب. والنبي صلى الله عليه وآله وسلم يقول من موارد كثرة الرزق. نعم، شنو هو من موارد كثرة الرزق هذا؟ شو اللي يكثر الرزق على البني آدم؟ خلصنا من قص الصحون وكنس الحوش وكنس السطح، خلينا نسمع شو اللي يكثر موارد الرزق عند الإنسان، أو مو عند الإنسان، عند الموالي فقط. أن تأخذ بيدك عود خلال تطلع هذا اللحم الزائد بين أسنانك. أها ما شاء الله. يعني اللي بيكسب أجر ما شاء الله يقعد يوزع هذول عواد ضروس على الموجودين حتى يكسب أجر فيهم كلهم، لأن كلهم يكسبون أجر من وراء تسليك الأسنان. بس ما أدري يعني فرشة الأسنان هذه شنو أجرها؟ يعني فرشة تفرك الحلج كله من أول لآخره. ما ذكرت إذا كان في حديث عن فرشة الأسنان مولانا، إذا ممكن. عود خلال تطلع هذا اللحم الزائد بين اسنانك. حلو. هذا يكثر الرزق. تمام. النبي يوصي على هذا الشيء. أيه. وتدري اذا بالليل بين اسنانك اكو لحم الى الصبح تنام. هاي المواد اللي موجوده والميكروب وكذا يسوي للانسان ريحه مو طيبه في الفم. طيب مو مشكله، لما يقعد من النوم فد قطعه تربه كربلائيه بغدر الحمصه يتمضمض فيها وريحته ما شاء الله تصير ريحه عنبر، يعني ندري الحل موجود. تفضل استاذ فالي. لازم تنظف اسنانك. ماشي. الحوت ما عنده ايد. ها. ولا يعرف الخلال. اي. شو يسوي؟ هذا الحيوان مسكين بين اسنانه اكو لحم. اي نعم. بوحمد.com يصعد يجي على فوق المي. اي نعم. يسبح. اي نعم. يفتح حلقه. نعم. الحين السؤال مطروح، من الذي ينظف أسنان الحوت؟ من الذي ينظف أسنان الحوت؟ خلونا نسمع من هذا. الله خالق عصافير. عصافير. هاي العصافير صغار. ايه. هذه العصافير الصغار. نعم. اسمها كيوي، مو ما شاء الله ما شاء الله. هذه معلومة جديدة استفدنا منها الآن، وتقولوا لي بعد بيسوي لك كذا كذا وما تبوني أزعل. طائر الكيوي الآن اكتشفنا أنه نوع من العصافير يعيش في البحر. هذه معلومة جديدة سجلوها عندكم يا أهل السنة والجماعة. طائر الكيوي طائر بحري. تفضل بابا. كيوي الفاكهة، كيوي العصافير. هاي الطيور بقد العصفور أصغر. أصغر. تيجي تدخل أنا لا يكون بعدين يطلع لك كبر هذا اللي يطلع من المنخر لما واحد يعاطس ويترحم، هذا اللي أكبر من الجرادة وأصغر من مدري شنو. تفضل. الحوت. هاي العصافير بالمحيط شلون تصيد سمك؟ شلون؟ سمك ما تحصل. نعم. طعامها لحم الأسماك الطازج. حلو. مو المثلج. هذا الحوت رايح بقعر البحر. هم هو شبعان. اي نعم. هم بين اسنانه يجيب اللحم المدقوق الجاهز للعصافير. ما شاء الله. يصعد فوق يفتح حلقه، تيجي هاي الكيويات تدخل بحلقه، عندها مناقير مثل الابره. حلو. تدخل مناقيرها وسط هاي الاسنان. جزاها الله خير. تطلع اللحم الطازج. جزاها الله خير. ام العصافير شبعت. إيه؟ لان بالفرض احنا نطلع الهامور من تحت البحر، العصفور شلون ياكله؟ مسكين. بس قدرة ربك سبحان. هذا الحوت يشيل الهامور. يسحقه، حاطه لحم مدقوق جاهز بين اسنانه. الحمد لله. يجي هذا العصفور الكيوي يدخل بحلقه جاهز. حاضر. حلو. ينقر يشبع. يطلع من حلقه. هذا الحيوان وحاط حلقه مفتوح، ليش ما يطبق حلقه؟ ليش ما ياكل العصافير؟ الله. انا اقول بس رحمه الله على السلحفات هذيش اللي تبيض وتقعد من بعيد تطالع بيضها لما يفقس، رحمه الله عليها. تفضل كمل بابا. الله جاعل على راس هاي العصافير اثنين قرون صغار مثل ابر. سؤالي هذا ثور، مو ثور، هذا مو طير. الله جاعل على راس هاي العصافير اثنين قرون صغار مثل ابرتين، زين، مثل بسمار. الحوت بالفطرة يدري اذا طبق حلقة هاي الابر الاثنين تدخل بحلقة. نعم. ولذلك يخلي فكه مفتوح. مؤدب، مؤدب الحوت، مؤدب الحوت عنده اخلاقه، مؤدب الحوت، زين، مؤدب، متربي على العز. ولذلك يخلي فكه مفتوح. مؤدب، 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 مؤدب جدا، مؤدب جدا، اكو ابر. هذا الحيوان يدخل ينقر ياكل يشبع يطلع. اخر كيوي طلع من حلق الحوت الاسنان نظيفة، ها، والعصافير شبعانه والحوت مرتاح، يغوص يروح تحت البحر. الحمد لله. منو اللي الحين ما عليه. اسمعكم مادة ثانية، بس لحظة الصوت عالي شوي، لحظة اقصر على الصوت فيها. يتكلم عن الكيوي ويشرح لنا شنو طائر الكيوي. التسجيل مو واضح بس خلينا نسمع الكيوي نفسه. هذا من الطيور تعرف بالكيوي. احنا الكيوي نقول للفاكهه المعروفة، لا، اكو نوع من الطير في استراليا يعرف بالكيوي. يقول هذا الطير من العجائب. من الطيور تعرف بالكيوي. احنا الكيوي نقول للفاكهه المعروفة، لا، اكو نوع من الطير في استراليا يعرف بالكيوي. يقول هذا الطير من العجائب. هذا الطير بقدرة الله طعامه الديدان تحت الارض. قبل شوي قاعد بحلج الحوت ياكل، الحين قام يدور ديدان. شوف الكذب والله. تدري ايش مشكلة الكلفالي؟ ان تكذب الحسينية وتروح يوم ثاني حسينيه ثانية ما تعرف انت شنو قلت بالليله اللي قبلها. ولكن الطير ما عنده قدرة حفر الارض والديدان تحت الارض، فيجي هذا الديدان الطير الله معلمه طريقة ذكية. نعم. يجي يوقف على جحر الديدان ويبدأ بالرقص، يرقص. الشيطان يرقص، الطير هذا يرقص، ما عرفنا، كلهم يرقصون. ذكية. يجي يوقف على جحر الديدان ويبدأ بالرقص، يرقص. يرقص. صوت الرجل ماله مثل صوت دبدبة الأمطار. هذا حبات المطر لما تنزل لها صوت. اي والله. الديدان تحب المطر. نعم. الديدان لما تسمع صوت المطر تطلع راس، تريد تتونس على المطر. وماكو مطر. والله ذكي الكيوي، والله ذكي. وين راح؟ الله يقطع ابليس، وين راحت؟ قوي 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 الفالي قوي. امطار، هذا حبات المطر لما تنزل لها صوت. الديدان تحب المطر. نعم. الديدان لما تسمع صوت المطر تطلع راس. تطلع راس. تتونس على المطر. هو ماكو مطر واقعا. الكيوي يرقص، رجل الكيوي صوت صوت المطر، الدود يطلع راس حتى يشوف المطر، الكيوي ينقر وياك. إنا كل شيء خلقناه بقدر. الله يساعد قلبك يا أبا عبد الله، الله يساعد قلبك يا أبا عبد الله. نسبة وسكينة هاي المصيبة قالت سيدي علينا.